برصغير جي عالم دين بزرگ هستي حضرت غوث الحق مخدوم سرور نوح جو ششماهي عرس مبارڪ نهايت ئي عقيدت ۽ احترام سان ملهايو پيو وڃي. درگاهه جي گادي نشين مخدوم جميل الزمان مزار تي چادر چاڙهي تقريبات جو آغاز ڪيو. ان موقعي تي سنڌ جي ڪنڊ ڪڙڇ مان آيل سروري جماعت جي مريدن ۽ عقيدتمندن سروري ذڪر ڪندي پنهنجي مرشد جي زيارت ڪئي. جنهن بعد مخدوم جميل الزمان درگاهه سرور نوح جي احاطي ۾ جماعت جي مريدن ۽ عقيدتمندن سان گڏجي مغرب جي نماز ادا ڪئي. ان موقعي تي سرور نوح جي سجاده نشين پنهنجي مريدن کي زيارت دوران مختصر خطاب ۾ چيو ته حضرت مخدوم سرور نوح اسان کي دين اسلام جو مڪمل رڪن جو پابند ڪرڻ جو حڪم ڏنو آهي. سروري جماعت جا مريد ۽ عقيدت الله سائينء جي ڏنل حڪمن ۽ آخري نبي حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي سنت تي عمل ڪن. هنن چيو ته اسلام اسان کي پنهنجو پاڻ ۽ ڀائيچاري برابري سيکاري ٿو، اسان کي گهرجي ته اسين انسان ذات جي بنا ڪنهن فرق جي خدمت ڪيون، نماز، روزو، زڪوات پابندي سان ادا ڪيون، پنهنجي پاڙي وارن جو خاص خيال رکون. ان موقعي تي سروري جماعت جي روحاني پيشوا سروري مريدن ۽ عقيدتمندن کي هدايت ڪئي ته پنهنجي اولاد کي خاص طور تي نياڻين کي ديني توڙي دنياوي تعليم جو زيور سان مالا مال لازمي ڪن. مخدوم سرور نوح جي ششماهي عرس مبارڪ جي موقعي تي درگاهه کي رنگ برنگي جهنڊن ۽ بتين سان سينگاريو ويو جڏهن ته S S P Matiari Muhammad Kaleem Malik جي هدايتن تي عمل ڪندي هالا پوليس انتظاميا پاران زائرين جي تحفظ جي لاء خصوصي واڪ ٿرو گيٽ هڻي ايندڙ ويندڙ زائرين جي تلاشيء بعد درگاهه اندر داخل ڪيو ويو. عرس تقريبا جي موقعي تي مخدوم جميل الزمان سان گڏ سيد ممتاز علي شاهه، مير مسرت جعفري، علي محمد شاهه اجراني، علي محمد سمون، رانا شمشاد علي، رزاق هوميوپوٽو، علي ڏنو نظاماڻي، رياض توڪل ميمڻ، اساما ڪوريجو پڻ ساڻن گڏ هئا. عجوه ڦڪي، ليمي ۽ ڪلو سان گڏ گيس، قحط، سيني جي جلن ۽ پيٽ جي سڀني تڪليفن کي ختم ڪرڻ لاء انتهائي موثر صفحو عجوه.